ئەمما مۇشۇ دويۇندا ئۈچ-تۆت بىر مالىم بار، مۇشۇنداق سۆزلەيدىغان. سەن خەقنىڭ دەردى، بىز خاتىرجەم ئۆيىمىزنى تۇتمامدۇق بىز، ئەي. 30 ياش ئاياللار مودىدىن قالغان كىيىمنى كىيمەڭ دەپ، يا بىز سەن خەقنىڭ ئېچىپ قويغان بىر سېپۇنخانا بارمۇ، بىكار كىيىم تىكىپ بېرىدىغان؟ بىرسىنى قوپسا، ئېرىڭىز سىزنى باقىمەن دېسە، ئاڭلاپلا قويۇڭ، ھەرگىز ئىشەنمەڭ. ئېرىنىڭ قولىغا قالغان كۈن بەك تەس، بەك تەس. ئېرىنىڭ پۇلىنى خەجلىگەن ئايال دېتەكتەك ياشايدۇ، ئۆزى پۇل تېپىپ خەجلىگەن ئايال خانىشتەك ياشايدۇ دەپ، بۇرۇندا ئۆيدە بالىغا قاراپ، ئاتا-ئانىغا قاراپ، ماۋۇ تاماق ئېتىپ، ئۆينىڭ ھۆددىسىدىن چىقىۋاتقان ئايال ماڭا دۇكان ئېچىپ بەر، مەن ئايرىم پۇل تاپىمەن، ئۆزۈم ئىگىلىك تىكلەيمەن دەپ ئېتەمىگەن مەن دەپ جېدەل تېپىۋاتىدۇ ئۆيدە ھازىر. يەنە بىرسىڭغۇ ھېلىقى 3-ئاينىڭ 8-ى بىر ۋىدېئو يوللىغان. مۇشۇنداق قۇتلۇق كۈندە سىزگە بىر تال گۈل سوۋغا قىلالمىغان ئەرنىڭ كۆڭلىدە ئەسلا سىز يوق. ئۇنداق ئەرنىڭ قولىغا قويۇۋېتىڭ، ئۇنى ھاياتىڭىزدا ئۆچۈرۈۋېتىڭ دەپ. بىر تال گۈل ئۈچۈن ئائىلىمىزنى ۋەيران قىلىمىز دېگىنە سەن خەقنىڭ دەردىدە. ۋىدېئونى ئەۋەتىپ بەردى ئايالىم ماڭا. سوقۇشاپ، مەن سىزنىڭ كۆڭلىڭىزگە يوق ئىكەنمەن، سىز مېنى ياخشى كۆرمەيدىكەنسىز دەپ. بىزمۇ بېرىۋاتقان گۈللەرنى دەستىلەپ، دەستىلەپ، بىرەر قېتىم ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقتىدا، سەن خەق ھەممىڭ ئېزىپ تۇرامسەن ئادەمنى؟ سەن خەق ئاشۇ بىر ساددا، ئاددىي ئاياللارنىڭ ئاشۇ كاللىسىنى ئازمۇقتۇرۇپ، مەيدە ئادەمنىڭ تۇرمۇشىنى قالايمىقان قىلىپ، سۆزلىسەڭ ئۇنداق بىر ياخشى بىر گەپ قىلىش، ئۇنداق بىر ئادەمنىڭ 抖音。